السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو جی دوستو؟ میں تھوڑا بھرا ملک حمید اج والے ایک واقعے دے نال حاضر تھیاں۔ تو دوستو میری گزارش یہ ہے کہ اج والی ویڈیو یہ لازمی اینڈ تک دکھائے۔ ہو سکتا ہے کہ کہیں بھائی دا اس دے نال جڑا نا کوئی بھلا تھی ونے یار۔ تو دوستو ایک عورت شہر گینگ دی گرفتار تھی گئی۔ عورت کون ہے؟ وہ ایک کچے دا ڈاکو ہے بدیل شہر، ان دی بیوی ہے۔ یہ گرفتار تھئیے کیویں تھئیے ان دی ہن میں تفصیل دسانا۔ تے اون جڑے انکشافات کیتے نا، یقین کرو کہ میں آپ حیران رہ گیا کہ یہ لوگ اس حد تک لگے گئے۔ یہ ایویں کہ ڈاکو جڑا نا کچے دے جڑے ڈاکو ہیں نا، وہ ایکو سمہ بھیجے نرانے ایک سم اندر پارسل تھی کہ گئی ہے۔ تے وہ عورت جڑا نا اگے بھی پولیس والاں دی نگاہ دے وچ آئی۔ اس تو بعد جڑے لے اتھاں سم گئی انہاں کہ یہ نویں سم ویندی پئی ہے تے یہ سم اس دے نام دی بھی نہیں۔ انہاں اس عورت کو گرفتار کیتا۔ وہ عورت جڑی ہے نا اتھاں اگے 4 مہینے ڈاکوؤں کو لا کے بھی آئی ہے۔ ایک ڈاکو کو جان دی ہے تے ایک ڈاکو دے نک نیم کو بھی جان دی ہے۔ اس کو یہ بھی پتہ ہے کہ انہاں کو کیسے ہتھیار ہیں۔ ہوں دوستو وہ آدھی ہے کہ میں جڑا ڈاکو ہے نا بدیل شہر، میں ان دی بیویاں اس میں نال نکاح کیتا۔ ہوں اتنا تساں کچے دے ڈاکواں دا تساں ذہن دیکھو کتنے وہ تیز ترار ہیں۔ انہاں کچھ لڑکیاں ہائر کیتی ہوئی ہیں، پڑھیاں لکھیاں لڑکیاں کراچی شہر دے وچ۔ انہاں نال حصہ مکو ہے کہ بھئی ہنی ٹریپ دے ذریعے تساں بندہ کو پھسا کے گھناؤ، تمام تھاکو جڑا ہے وچوں 25% وہ انہاں کو مل سی۔ ہوں اتنا دوستو تھوکو ایک بئی حیران کن گال دساں کہ جڑے یہ کچے دے ڈاکو ہیں نا، انہاں ایک ضرورت رشتہ دی ایک اپلیکیشن بنائی ہوئی ہے بڑے زبردست طریقے نال۔ اتھاں بھئی لڑکیاں دے تصویراں وغیرہ تے یہ وہ تے کوئی نہ کوئی تو رابطہ کردے بھی ہے۔ ہوں جڑے رابطہ کریں نا وہ اپنا ڈیٹا لازمی دسیں۔ ہوں جیڑی وقت وہ لڑکی ہوندی ہے نا انہاں کول، یہ وقت وہ کو آدھے بھی ہاں ہوں تو انہاں نال ویڈیو کال دے اتے گال کر۔ وہ وقت جڑی لڑکی ہوندی ہے نا انہاں نال ویڈیو کال تے گال کرے سی۔ اس تو بعد دوسرے جڑے گال کر کے نمبر وہ بند کر لے۔ ہوں جڑے اس دا موبائل چیک کیتا نا پولیس والا، بڑی عجیب جڑا نا انکشافات ہیں کہ کئی بندے اتنے ٹریپ تھے ہوئے ہیں کہ کچھ تصویراں بندہ بھیجیں کہ اساں تو 3-4 جڑے سیگن دیں رابطہ نہیں کیتا، میں ہسپتال آیا پیا یہ ہوں دیکھ۔ کئی بندے وہ عمارت دی چھت تے چڑھ کے تصویراں بنا کے بھیجی پیا ہوندے، تے میں نال گال نہ کیتی تے میں چھت تے دھڑک مار کے میں خودکشی کروایا۔ کوئی کیویں عجیب تصویراں، کوئی اتھاں بازواں تے جناب علی اوندا نام لکھی پیا ہوندے، جویں ٹھرکولے یار ہوندے یہ عاشق مزاج، اوہ جڑا ہے وہ اس حد تک انہاں کو ٹریپ تھی ویندے۔ اس تو بعد جڑا مرحلہ آندا ہے نا وہ یہ آندا ہے کہ وہ آدھی بھی تساں ہن او ایک میں نال پہلے ایک ملاقات کروں تھوڑا جڑی اگلی گل ہوتی وہ کرے سو ڈیسائیڈ کروں بھائی جڑا ہے کیویں جو ہے یہ پہلے اندر کو فون تے پوچھ دیے کہ میں کو یہ دسو بھائی تیرا اپنا ذاتی گھر ہے
प्रहलाद है तेरे को कैश कितने है, तू कोई जमींदार है, ट्रांसपोर्टर है, केड़ी शय है, ये सारी डिटेल वो बंदे दी गिदी बैठे होंदे ने, वो लड़की दे जरिए कि असां जड़ा है वो पूरी डिटेल जड़े लड़की गिन गिन के उन्हां को दे देंदी भी ये इस बंदे दी ये डिटेल ही वे, इतनी मालियत ये बंदा कटदा है। उस तो बाद उस बंदे को सदा वैंदा है, वो जड़े रवाना थींदा है तो बस उसको आदि भी इवें है भाई तू कराची नाम है नाल मज़ाफ़ाती इलाका है, उथा मेरे वालदैन रहंदे ने, इत्थां तो मैं यूनिवर्सिटी पढ़दी हाँ या कॉलेज पढ़दी हाँ, ते मेरे वालदैन नाल मुलाकात कर, मेरे वालदैन भी तेको देखना चाहते हैं, मैं भी तेको देखना चाहनी हाँ। वो मज़ाफ़ाती इलाके दे विच गिन वैसी, उथा उंदे अपने डशकरे खड़े होंदे ने, वो चैंदे ने ते गिन वैंदे। हुण उन्हां कोल वो बंदे दा डेटा सारा होंदा कि तेरा मकान अपने, तेरे कोल गड्डी भी है, तेरे कोल इतना माल मवेशी भी है, सारा डेटा जड़ा है ना वो लड़की के जरिए अपना दसी बैठा होंदा है। बस इन्नी जेल्लै मौका होवे तो बंदा कोई शोशे छुड़ांदा चा, कुछ चीज़ां होनी ही कोनी उंदे कोल, जेड़ा बंदा दसांदा जी मेरे कोल तो फलानी शय भी है ते मेरे कोल फलानी शय भी है, भावें उंदे कोल उक्की भी ना होवे, लेकिन वो हवा च आके ये शोशे छोड़ देंदे। बस इन्हां दा घट तो घट जड़ा ना इन्हां दी जेल्लै शुरू करेंदे ना तमान 1 करोड़ से शुरू करेंदे, तो 1 करोड़ रुपया बस भाई गाल को बस ये जेड़े इन्हां को अगवा करेंदे ये लॉन्ग टर्म है, कम अज कम 3 महीने। हुण 3 महीने जेड़ा ये लॉन्ग टर्म है ये क्यों टाइम देंदे भाई इन्हां कोल तां इतनी बड़ी है कोना, ये अपना इतनी ज़मीन इन्हें ये तो बेचनी ने, इतने जेवर इन्हें ये ही बेचने ने, भाई इन्हां को इतना टाइम मिल वञे जो भाई ये सारे को जड़ा है सारे पैसों का बंदोबस्त करें। बस क्या करेंदे ने हुण जेड़ा बंदा अगवा करेंदे ना उंदे वारसां नाल जे राबता करेंदे ना, प्यू नाल अलहदा करे सन, भिरा नाल अलहदा करे सन, चाचे नाल अलहदा करे। बस देख सन इन्हां दे विचों भी केड़ा हुण प्यू मिसाल है कि भाई तुसां गिनो चा 30 लाख, भिरा आखदा नहीं यार जेड़ा ना भाई मैं ताको 35 लाख कर देना, या चाचा आखदे मैं ताको 40 लाख कर देना, या प्यू आखदे मैं ताको इतने कर देना। वो जेड़ा पैसा दी आफर ज्यादा करेंदा उंदे नाल बस ये राबते च हुण वो जेड़ी ये हुण बदियल शर दी बीवी जेड़ी इन्हां गिरफ्तार कीती है, अगे ये 5-6 बंदा को हनी ट्रैप के जरिए छड़ाई बैठी है। और इतना तो एक बई गाल दसन चाह, ये मुख्तलिफ ग्रुप डाकुआं दे इन लड़कियां नाल राबते करें कि वीडियो कॉल ते गाल करो आप इतने पैसे देना, वो पैसे देंदे ये लड़कियां इस्तेमाल थींदियां हनी ट्रैप दे विच, ये फोन करे सन, सारी गाल बात करे सन, उन्हां को सदा दे। तो दोस्तों कितनी बुरी गाल है यार। हुण एक तो ये सारा मेरे आखण दा मकसद ये है दोस्तों कि एक ज़हन च रखो कि ये एप्लीकेशन जी आई पे रिश्ता आदि इंदे नेड़े बिल्कुल ही न वनो। कोई भी लड़की वीडियो कॉल करेंदी कहें दी गाल भी नहीं, वालदैन जेड़ा रिश्ता करें किसी अपना दे विच उथा ही करो, अदरवाइज इस धोखे च ना आवे। वो दसेंदी है कि मेरे सारे को KPK दे बंदे भी अगवा थे, पंजाब दे, बलोचिस्तान दे, हत्ता कि सिंध दे बंदे भी उन्हें अगवा कीते इसे हनी ट्रैप दे। हुण दसो बंदा केड़े पास कहंदे ते यकीन करे, कहंदे ते न करे। असां कहते जी कच्चे दे डाकू अनपढ़ हैं, वो सारे को बहुत एडवांस जेह्ड़ी एप्लीकेशन बनाई पैन, एप्लीकेशन चलेंदे बैठे सारा कुछ करेंदे बैठे।
ہوں دسو اتنا محکمے کی کریں، کیا وہ اپنا کردار ادا نہیں کریں دے؟ فتل وسا کوشش ہے پولیس والوں کے بھی ہوں 12 جوان سارے کچے کے بھی شہید تھے، کوشش تو کریں دے چھو دے اے بھی انہاں کو کتنا کوئی جدید اسلحے تے نہ انہاں کو کوئی جدید جڑا ہے نا کوئی بل پروف جیکٹن۔ بہرحال دوستو ایک گال میری غور نال سنایا کہ کہیں جھانسے دے بھی نہ ہوئے تے اللہ پاک یہ جیاں عورتوں کو یہ لڑکیاں کو بھی کوئی ہدایت دا رستہ دے جڑا ہنی ٹریپ دے ذریعے بنا کا گھر اجڑے نہیں بیٹھی ہیں یار، انہاں کو احساس نہیں تھیندا، انہاں کو سوچنا نہیں چاہیے۔ آدھن عورت دا دل تو بہت نرم دل ہوندا ہے جڑے یہ ایک بندے کو پھنسا کے ڈاکوؤں دے چنگل وچ دے سن، وہ سارے زندگی بد دعا دے سی تے پلوتے دے سی، وہ ساری سریکی دے نہیں وس دے گھر بد نیتاں دے، یہ جیاں دے گھر بھی نہیں وس دے رہندے۔ ہوں اج ایک پولیس دے چکر وچ آئی پئی ہے نا، بئیاں بھی اون سامنے نے کہ اس ٹائم ہنی ٹریپ دے وچ کیڑیاں کیڑیاں بئیاں لڑکیاں کام کریں دیاں پئیاں، اجے بئیاں لڑکیاں بھی آمنیاں ذات دے وچ۔ تو دوستو اس ویڈیو کو غور نال سنائے، غفلت نہ کرے، سکیپ نہ کرائے، مت کہیں زندگی دے وچ کوئی ایک بندے دی بھلا تھی ونجے تمہاری آخرت بن گئی۔ کل ملسے انشاءاللہ کا نئی ویڈیو دے نال، کل تک اپنے گھر ملک حمید کو اجازت، رب سونے دے حوالے، اللہ حافظ۔